واخيرا يا حبيبي، واخيرا بعد 3 سنين حب تزوجنا وتحقق حلمنا. عمري، يا رب نظل سوا ويستمر حبنا. حبيبي، معقولة بيوم من الايام تملين مني وتقومين بعد ما تحبيني؟ حياتي انت، ليش هيج تحكي هيجي؟ احنا ما نتزوج، شنو تمل مني؟ انت تشوف واحدة احلى مني وتغير علي. يما فدوة، هو عندي هي جمال هم يفكر يباع على غيرها؟ بس ها يمكن افكر اذا شفت وحدة صاكة افكر لو باع عليها لو لا. اقول لك راح تجي صديقتي، خل اقوم احضر الشربت. حبيبي، انا صرت شربت، قدميني وقدميني لصاحبتك، وربك راح اسوي لك شربت غير اللي تشربين اصابعكم ورا. لا حب، شلون اخليك تسوي الشربت؟ انا اسوي. وغير القلب مالي هم شفتوا يتعب قلبه. خل اقوم حبيبي، انا اسوي لكم شربت وادعي لي عليه. هلا سولاف، اقعدي هنا حب. يحكي لي شلونك بالزواج؟ اكيد حلو، انا وعبودي واحد يحب الثاني. العبود شلونه وياك؟ كلش يحبني وما يقصر وياي بكل شي. يا ربي ما تدري هيك حب مثل سالي وعبود. يما حسستني عن الحسود بها عود. وهذا احلى شربت لعيون سالي وصديقتي، هاكم ادرون عن التقصير يا ابي. شكرا. عاشت ايدك عبود، العصير كلش طيب، تعبتك وياي. اي احكي لي شكو ماكو بعد؟ والله كل شي ماكو، انتي اخبارك، امورك؟ والله صافية دافية على حطة ايدك، كل شي ماكو. يا هلا، عوف الفيس شوي رحمة لوالديك، انا ادري بنفسي مقصر وياك بهواي امور. حياتي، ما طول انت وياي هذا يسوى عندي كل شي. فدوى قلبك حبيبي، تعرفين قد احبك، يعني ما يحتاج اقول لك. بهالمناسبة حلوة جبت لك هدية، صحيح هي بسيطة بس شوية تخفف من قصير وياك، ولو انت هدايا الدنيا كلها ما توقف حقك. شو تحبين انت؟ ايه، ما ادري. حبيبي، جبت لك تليفون ايفون. اوه، عمرك حياتي، انا كان كلش عاجبني، انا هم راح اجيب لك هدية. تفضل حياتي، هاي هدية لك. حبيبي، صدق كذي انا اجيب لك ايفون هدية تجيبي لي وردة؟ يعني هذا يحبك لي؟ هو حياتي ترى مو بالحجم، اهم شي ذكرتك بهدية. الله يا الله، شلون على اساس هدية هي؟ خطية، هي وردة وكتابية. هو زعلت. يما حبيبي زعل، حبيبي ايش بيش دا اشاقة وياك، غير تسوي عندي الدنيا كلها، لو هي هدية ما تسوي، بس يلا شو تسوي؟ هديتك، احبك قبل. غير اموت عليك بكفشة، يو مولا بكفشة يو. شوفي هاي ايش لابسة ولك. إيه، هاي هاي إيش شنو؟ لابسة؟ ايه، هاي شنو هاي؟ ليش بعد هذا البسطة بصراحة؟ هاي شنو؟ ايه، هاي والله عبالك عرب شول، ايه. شوفي عيونها. ايه. وتشوف هذا اخوها اللي ابو قصة، ايه. ايه، واسمع بعد فستانها عرب شوفي شول. خشمه كأنه كنفر. ايه. ايه ايه ايه. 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 سالي، وين القميص الاسود؟ يابا مو دا احكي، وين القميص الاسود؟ اوه، ايش بيك؟ بالحمام. هلا هلا، بالحمام؟ ايش يسوي بالحمام؟ عمي عوف الفيس، قومي دوري القميص الاسود بسرعة يلا. اوه، انت ايش بيك؟ ما عندك ايد؟ يا اخي مليت والله العظيم. يا معود، شكو شبيكم؟ قولوا يا الله، اللي يشوفكم يقول ما متزوجين على حب. خبت تشوفي تصرفاتها، مليت، متبع بالفيسبوك عارفه كل شيء. حقك والله حقك، لو اني لو بدالك من اضوج. ايوه، اخيرا هاي اول فرصة حتى اجيب عبودي للطريق. شبيك عبودة؟ شو مو على بعضك؟ والله يا اخي، والله العظيم مليت من البيت، ما ارتاح والله العظيم، بس اريد اطلع من البيت. يا اخي هاي سالي ملتهى بالفيس وبالانترنت وعايفه كل شيء، لا بيت لا دنيا. عبودي معود، تقول يا الله، اللي سمعه ولا يقول ماخذها على حب 3 سنوات. انت تحب البنية 3 سنوات هيك تسوي؟ عوف الشيطان على صفحة، هذا الشيطان يلعب بعقولكم يا عبودي، عوفه على صفحة، والحكي ما يراد لها اي فشي، ترى السالفة سهلة، بس عوف الشيطان واتقي الله وهسه هي تنحل السالفة. اقول لك شيء بيناتنا. قول، شنو الفشي؟ من الاخير انا قمت ارتاح لصديقتها سلاف، واحسها هي هم ترتاح لي. عبودي، اذا عدت هذا الكلام لا اعرفك ولا تعرفني. بابا، انت متزوج، شنو تخرب بيتك من ورا هاي السوالف النكسه؟ نمت عليه. انت بعد لا اجيك ولا اوصل لك، يا نروح. دروح، انت ما يفيد وياك هذا الحكي، بس اذكرك بيوم من الايام تجيني بتندم وتعض باصابع ايدك يا عبودي، ونشوف ان شاء الله. اقول لكم ضوجة، ليش ما نروح للمول نتعشى نتونس شوية؟ كآبة والله. والله الصراحة أنا ما عندي شيء، هم خوش فكرة، وهم نتونس هم نغير جو. والله أنا تعبانة وما عندي وقت أروح. اي، شكو بيها، انتي ابقي بالبيت واني وعبود نطلع ونغير جو. يا عبود، تروح مكان وتعوفني؟ ها، لا حبيبي، شلون اروح من دونك؟ سولاف خليها على غير مرة نروح. okay، على راحتكم. غير سالي قفلت. بس حبيت اغير جو. شلونك؟ اخبارك؟ حبيبي، ايش تسوين؟ امشي، رجعت سالي، امشي. حبيبي، مشتاق لك. اي، الحمد لله بابا، انت شلونك؟ حبودي، رجعي لا تجي سالي. يعني انت تظل تخاف من سالي؟ يعني شلون نظل هيك احنا؟ انا اريدك بس الي يعني. شلون بس اللي كان متزوج؟ ماما، شلونك؟ اخبارك؟ والله الحمد لله. لك مالت الفايبر ما ادري. وش بيه؟ ايش بيه؟ ما يدز رسائل. بيش الدنيا. هاك. حبيبي، ايش تسوين؟ امشي، رجعي لا تجي سالي، امشي، تجينا ننكشف. حبيبي، اريد اصير قريب منك. اوف يا الله، ايش قد احبك، اوف يا حبيبي. اقول لك ايش بيه الفيس شنو؟ مالتي؟ شنو؟ ما يسجل خروج، ما ادري ايش بيه. تجي ها؟ انت على الصديقة غلط. انت على الصديقة عندي اخذتي كل شيء مني، حتى زوجي. والله. لا، مفتهمة غلط. غلط. لا، ما مفتهمة غلط. الموضوع غلط. كافي عبود، كافي. حبيبي، بس سمعي. لا، كافي تخوني انت مع مفتهمة والله صديقة غلط. عندي. أنا ما مفتهمة غلط. ها هي، أنا بعد راح أطلع وأروح بيت أهلي وأخلي البيت لكم، okay؟ وقفي. okay، يلا طش طش. اخري ايدي يا ستي. بيك حبيبي. صوتك ولا كلمة، لا حبيبتي ولا شيء. انت دخلتي بيناتنا، خربتي علاقتنا بيك. بيني وبين زوجتي. انت مو حبيبتي، انت شيطان. سلاف، انا حبيبتك، شفت؟ قومي قومي قومي. لا والله. لا، اقول لك حبيبتك. امشي. سلاف. امشي. انا حبيبتك. يا حبيبي، امشي. اخ يا رب، انا سويت بنفسي؟ خربت بيتي بايدي. ليش هيك يا ربي؟ ويني وين الخيانة؟ اني كنت احبها وهي تحبني، ليش هيك؟ ليش يا تالي الخيانة؟ ليش يا ربي؟ انت كلب. والله كلب. انت كلب. دروح، انت ما يفيد وياك هذا الحكي، بس اذكرك بيوم من الايام تجيني بتندم وتعض باصابع ايدك يا عبودي، ونشوف ان شاء الله. ان شاء الله حتلاقي الطريق. يا الله، كفو كفو، هاي كملنا، كملنا. وغير القلب مالي هم شفتوا يتعب قلبه. خل اقوم حبيبي، انا اسوي لكم شربت وادعي لي عليه. يلا، صوت المونتاج عاد، يلا. الو. وياك بدنا نمثل يا معود. ترى ما يطلع من صوتكم. ارجع ارجع. سيد سيد، تعال هنا سيد بعد. يحكي لي شلونك في الزواج. الله. ايش فيكم؟ شو راح؟ لا، اسوء اسوء، يلا يلا، عيد عيد. وهذا احلى شربة العيون سالي وصديقتها، تفضل عيدي. اعذرونا على التقصير. فيكم يا اخي والله صحيح. والله عيني تتقدم شاورما. ايه صحيح، هو قال. ما قال هيك. يلا يلا. لا. شيخ حلو حلو. مو انت شايف شلون يعني نفسك؟ يلا عشت والله عيني وتشوف رجل. ايش قعدتك مع العبود الدكتور صدق. ماشي يلا يلا. إيه، إيه. يلا تعال شقيتني. راحت على اساس عيد عيد المشهد. عيد عيد عيد. عيد المشهد. قومي. شو قلت له؟